بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. بنرت جاء مهين جل درسكاني توحيد خده درست شويدا جل جرمي قلت عندك اف بيروبارينا عندك عقيدة إسلامية يهات كورجرتنش قرآن بيروس كلام رب العالمين هات كورجرتنش پیغمبری صلوات خود السر پیغمبر هم یابن و هک امرو بر خودتا اسلوب یا قرآن خاصتا کچوا امر متیت ام عقیده خوار گرین اما دائما امر متیت مرو شاوت خود زل کد بر خودتا هنداف سر خو بر خودتا بمپت خو بر خودتا رخ خوی راست و رخ چپه و گوهد خوشی ویکت که اودن گت تمروی و حوالی دل خوب کرد و عقل خوب کرد با وجدان مختبر دا هاد ویره دا تو ده نتیجه که به خدای که های او خدای بتنه یا او خدای جهند صفت یتای و او خارنو جلکو حیات ما یا یومی یا شوروجا لتتظانين صفات رب العالمين شناف درد كمان لعشكرات بل وجا أفريكا جي أهل سرفية قاعدة هم حديثة لبحث توحيد خدي دي كائن وصفات رب العالمين مظاني خدي كريمة يمردة خدي برحمة خدي عالمة يزانايا خدي قوية خدي خبيرة خدي ودودة وصفات همي وصفات رب العالمين هندي تبتيني هذا ديسا أم شوا دي ظانين دي بخو إثبات كان أشكرا كان أفجي ما قلت أمال حياة ما يومي أشكرات بيتن أول جار أم بظانين وكي علماء المد بجن ظنايت ما خودش وان راضي بيتن مخلوقة رب العالمين قدي كيكا تترى ببيني صفات رب العالمين يعني تده برای خود شاشه تلفزیونه باجر دیدار کوید تا چی جرا ندید یا او باجر و اوید شوهر جیتا او جی ندید نه شاشه تلفزیونه دی بوده در کوید تده برای خود دی بجی او فلان جا شاف تده بینی نه او تو تصویری هدوی شاشه را توید بینی او فایدن وقتی وقت تو برای خود وی عردی برای خود وی عصمانی برای خود وی بحری برای خود یوان صحرا برای خود وان چلوچیا خاصتا مروفت یت عاقل و مروفت وکو ین متخصص ای که فلکی وقتی وکو برای خود دات هزرا خوب کتن عصمانا دا ای که یه زراعی یعنی تخصصای عردی آنیا چیا آنیا آخه آنیا زراعتی آنیا اوان حشراتا آن یا هر تشتکی وقتی وکو هزرا خودت داب کت هبر خوده دی تاکید بالدفی خدایی که های او خود جی بتنه یا کس را برانینه او خود جی صفت یتی و کی دیکارت ایکش فلاسفت یتا نید مسلمان بی بس وقتی پسیالیات یا کرن تو چه زن خودی هیا گوتی از وگا ویب شکنینم اکیز اسی موجودم كل تشتكي الدنيا دا جب صدفة شنابية ايكي او يه انا وجوده وقاوه قوتي من خود شنا كريا هكي من خود شاكر با از خود شاكر كش مب عقل تر نبا كش من لاو تازر تر نبا كش من هم صفات يتبركفت از بخود دانم كس وكي من اما بينما اسناي وصمه فاذا قوتي من خود شنا كريا اوان مروف الدنيا شنا كرما وان چلوچيا وان بحرا فلان عديز شنا كرما و چتش تيجي جارك بخود شنا بيت فاذا خالقك هاي او خالق اسي شكري وف مخلوقه همية شكري نكا بين صار قاعدة ما عينا وكما قلتي او تشتوى كنت بجني عدم ام بجني الصدفة يعني بخوية شبي افنينا ابدا شو قانون يت علمي دا يزانستي دا افنينا تشتى بخود شبيت بخالق بصانع بفعلنا ابا باشا دي ممكن ببيتن ما العدم يعني هما الطبيعات هما الشنة تشتهي شي ببيتن قلت ناخر او تشتهي كل لغة عربية داد بين عدم كردي داد بجن صفرة نينا هما او تشتهي كل ناي ناشد تشتهي شي كات فاقد الشيء لا يعطيه او وقت او بخونا بيتن دي شاوة تشتهي شي كات نافا فإذا
أو جميع إنسان متفقا أو توكو عقل خبدنا شولي هكا قوتي أفتش تبخوي شبي دي بيشت ناخي شنابية إلا أيك دين نبيتن ناممكن بمرو فكي وكو عاقل وقت وكو تو ساعتا خوني شابداي تو دي بيجاف ساعتا شاه شبية بيشت طولاب خوي شبي اف ساعتا بخوي شبي تو بيجي اف طيارة البر عثماني شب شاه شبية بيشتتا ولا بخاف طيارة شبي هما ام مصدر دستي تدا تشور بيجا شاه شبية ولا بخوي شبي بيكو اي شيء كتبه ابدا مستحيله هكا تو بيجي بشي كي شو ما تشخاري افريقيا بيشتتا شو تو بيجي والله هما اغلبي كات شو صار طباخي دهن جهات شو صار وطبخ جهل بي وبشنجي هيجي شنات نافدا وخيت شو نافدا وقليا وخوتيج فدا وهاتا سرمزه هما شو دافي مدا مخار او شي دي بخبتاي كانيت يعني دي بيجي دراوا ونينا با تو بيجي اف بناياتي از فيرا شاه شبيه هما بطبيعة اخو شمانتو المعمل هاتي حصو جلد افي هاتي اف جهاتي شو نافدا خو كريا بلوج شو سريج اصنو نجر وفلان وف ترتيبه همي بشنجي كهربايات همي بخويت شبيه هما و هكاية دي مجدي بخبتاي كانت بي شكي هم الصفر بتر عقلها بيت دي بجدة توانينا با فإذا نينا ذرك بتنت كوني دا كوخوها بيتا شاكرا إلا لازمة إيك شاكر بيتنا با فإذا أوي شاكري أوجي صفات التاي لو رب العالمين قلت مجتمعي ميكه أم خلقوا من غير شيء أم هم الخالقون أم خلقوا السماوات والأرض بل لا يوقنون وتب جوان أم خلق من غير شيء وديروا هذا شكرا بخو هما بيا خلق نخر أكيد ونينا شتش نار شكرا بيا خلق شكرا أن أو خلقت خنوان خو شكريا أكيد وخو شنكريا أم خلقوا السماوات والأرض أن أف أرض عصمانا أف جيايا أف بحراء أف صحرايا أف حيوانا أو واكو أو بارتياتو لسيار بيتو أفا باشا وان شكرنا نخنا خوش بنا نخنا عين المشركين مكايا وقت واكو بسيالي هاد باكران ولئن سألتهم من خلق السماوات والأرض لا يقولن الله لا يقولن خلقنا العزيز العليم كي عرض عصمان شكرنا خده کی بارانت اینت خوده که این اینا دنیای خوده همی اون صفت دوش اعتراف بید کرد العزیز گلک غالبه یا العلیم گلک زانایه و فیدن خب مشرک مکه ها این کار خوده نت کرد بس شریک به خوده چیت کرنه و فیدن لخانما و خانما و کونه اوی وکوی انصاف هبید و ضمیر خو خراب نکرد هزار خود وی کونه داد کرد نتیجه و دل نف در کفید خالقی که های او خالقی جی هند صفت یتی فیدن كل تشتكي تدبين السر عردي آن ما بين عرض عصمنا النف عصمان عرضه وعرض عصمنا مي بيجوا ايجي شكري شتش خوشنا بنا ابدا هر تشتكي تديد يد صوت يشكرن افمرو شكري ها فاذا هر تشتكي مخلوق بيت لازم خالقك هبيت بس عند تشتكي اكيد مرو شنا كرنا اكيد مروت چه نکردن ابدا کس نشد بجدن چیایی که وکی چیای متینی اوه فلان عشیره ها چه کرد چیایی که وکی چیای گاره برگاره ها چه کرد ابدا مروت وکوی عقل بیتون نابجیتن اوه فیدن اوه اف چلو چیایه اف تراشه اف آخه اف طیرو توانا اف حیف روجستره اوه همی یشهده یدن ید بجنم خوده های او خوده جی یبتنه چه شریک و چه حوال و خدای نینه وکی ما گوته دی سجاره کدی بیجین هندی که اف گریارن اول سروی عردی اف قدی کن تو تیراد بینی وجود رب العالمین تو خداینا بینی جاف هندی تو دنیا دا بس برای خدا مخلوق رب العالمین تو دی بینی خالق نفده آشکرایه و صفت رب العالمین جی تو دی بینی بسیار دیتا کردن دیویش چه علاقه ما بین هاوی مثال ده صانع و مصنوعه اف ساعت الپیش شوید ما هاوی گوه
قوتي هاتا بيشوين ما أكيد لازمه وصاي كابيت اف جامعة اف اطار الرخاء اف رقمة اف ماكينات نافدا يشكري. فاذا على الاقل ما بين الساعات او ساعات شكرية هاي على الأقل ما بين في ميزة أو أمسر راوستيان ما بينه وما بين وين الجارية هاي. يعني أبدا وقت تهزر هاد فيرا دايكر في ميزة رأس النجار خطأ بيش شافتا وين الجاري ماكينة هاي مشاركة هاي شاكوشة هاي بزمارية هاي غريال دف هاي. فإذا أبا صفات النجار جي هاب في ميزة هنا بيش شافتا. فإذا اف مخلوق رب العالمين وكما قلت اف عرض عصمانه اف استلاف هيفا فروجه افهمي افجي مخلوق رب العالمين مصنوع رب العالمين تهزر خود تداب که تتپش شفت مروفی خدایی که جبریو چند علماء فلکی نزبان گله که ازوره اوید ایمان تینن علماء الطبی وقتی و کدیت هنده تشت قرآن یدگوته و تو ده برای خوده بری چند سالش نیک وانی اختراح کری زانی اعترافت یعنی وی کلامه خدایه. أفا دام بتر رنكن مثال أخو كو على الأقل ما بين تشتي وما بين أبي أو تشكرية هاي وكي ما قلت تبى بناية تكرار شوي هاي كتب بنابي راسا بنايوي بناية ديتا بشبتا خوش بناية عنا يصباح دي بري خدتي كان صباح يشا خوش صباحة يكهرباء دي بري خدتي كهرباء ما شاء الله كهرباء كزيلك يمهندس برا بريد عافية بوي مهندسي أبي أفخرتا شكري أفا مي تأثيري هاي. فإذا وقت وقت تدبر بحر رادبوري أم برای خدا بن پیتخو أم برای خدا هنداف سری خو و عصمانی و فلکیاته و برای خدا رخوریت خو و چلوچیا أكيد تجید النتیجه که در کبی ما شاء الله چند قدری عالمه چند قدری خبیره چند قدری برحمه چند قدری مرده اوی وکو افعل دو عصمانه و نفعل دو عصمانه دا خلقیت کریه وکی ما گوتی مصطلحی که دستت داد توی خشکاپیت کشیه وقتی تو برای خود ده او مصطلح او بوت الدلیل که نجاره که او مصطلح یه شی کری او نجاره که او تو ده برای خود اکید حتی پیش شوید بوت اکید بی اوی مروفی داریه های چون مصطلحش داریه اوی وکو اف میزه شی کری لازمه اكيد حتى پیش شوید مروفی اوی نجاری اف ماده اوی وکو جه چه کری اوی نجاری البردستی بیه های افا. فاذا بزماریت های چکو چکی های مشارکی های ماکینه که های پیتو رو بینی پیشید کرد صبغه که های تداد غریه که دانی تسال او تشتت وکو نجاری میهانا پیش شوید تا نجار ندید یا تا تشتت ندینه بس امیزه شاهده که افتشت همیل دافید موجودا. فإذا وقت وقت برای خود دیا مخلوق رب العالمین تتپش شویتا افتشت وکو نجاری چه کری که دلالت النجاری هاي اف صفتنا رب العالمين جيت تناس كرم بمخلوق رب العالمين. فإذا عقل خمر في ديزانيتن وكما قلتي او مصطلي وكنت خشكا بتتكشي افا لدال دفي مروفيه هاي و آلات اكل دفعه اوی داره حلید کرد اکل دفعه اوی حالی بید برنیتن هروسا اکه تو برای خودت تو دزانه اکید آلات دفعه مروفه های و اکی مگوتو اکی مشاری و اکی ماکینه اوی دارش قایده بخیتن کرد کرد درش کرد حلیب کرد دوچی کرد مازین کرد هروسا دیتا پیش شویتا آهوه گاوه وقتی وقت تو برای خودت اوی میزه که یاسپیه انکی دیتا پیش شویتا اوی نجاری صبغه کل دفعه او صبغه یاسپیه وقتی تو برای خوده اوی کوبی تو برای خوده اف لون النف دا یا قهوهیه انکی اوی اف کوپا چی کری لونه که صبغه دفعه یا قهوهیه ایکل دفعه یا صوره ایکی دیل دفعه یاسپیه اوه همه تنا پیش شویتا که تو حضر خود وانتشتا داد که اوی تو کل بردستیتا تو سرین خاره و کی ویم الکرسی که آن و مزه او تو اوه پیوت خواهی که وی کوپی آن و کی هر تشتی که بیتن تو ده برای خود صفت توی مروی اوی وکو او تشکرل شولوی تنا زانین.
فإذا وكده حتى صورات جي رشا صورة زرع فلانة تبزاني فإذا صفات رب العالمين جي تينا ظانين بمخلوق رب العالمين. هروسا وكي ما بس كده مثلا اف ميزه كتو برا خداي ابعادتي تمام تعطي فرياوي درجاياوي مدورياوي همي بنظام بترتيبه معنى اف آلات اف تشتهميل دفيه هي اف ميزه بما شكري الاف كرسي كم سرش نخره بما شكري. فاذا هوصا اي كمرف دقت هير باش بري خدت لا او تشتت خدي شكري عظمة رب العالمين قدرة رب العالمين ظنين رب العالمين صفات رب العالمين هميتنا بشافت مروفي. هروسا اكي تهصرا خدي كايت سيارة كده مثلا تو دي برا خدا في سيارة تو دي اكيد ظاني اف سيارة شات يليدان اصنا يهاتي صباح كران اف دو مادة شیشه سه ماده لاستیکا نافده شان ماده هروسا تایرانه وایرد کهربایی نه چافکتوی نه جه دهنیه جه پانزینه المهم او تشتت وکو سیاره هاتیا لیگدان و که در صبوری شوی برینو که مگوت وقتی تو سیارت بینی اکی سیاره خوشه نبیه هاتا پیش شویته او مروف اوی وکو سیاره شکر که هستایه هروسا صفت توی هستای وقتی تبرای خدای اکید اوی مروفی وارد كهربائي الدفعي اكيد صبغه الدفعي اكيد شيشه الدفعي اكيد اصل الدفعي اكيد لاستيك الدفعي اما صفتي تبي ظانين ابا فاذا اويوكو افتشتل دفيتي هروسا اويوكو افعل دو عصمانا شيكريو واز شيكريو تو شيكريو اف مخلوق السرفي عردها من شيكري اكيد صفات رب العالمين بصنعته وي تينا اشكراي كرن تينا ديتن وكي رحمة رب العالمين وكي حكمة رب العالمين وكي قوة رب العالمين وكي همي تشتغل تينا ظانين. فاذا كل تشتكي سرفي عرديات يا شيكران هندك وايد شيكرا جرك دي ام بجنفا المخلوقات مرآة لبعض قدرة الخالق وبعض صفاته او تشتتوكل سر عردي نف عردي دار ما بين عرض عصمانا نف عصمانا دا أفا هن صفات رب العالمين بتنا ظانين أكيد أفا نكا جهب سيارية كا اف مخلوقة رب العالمين يعني اكيد بنا وكي قديك بصفات رب العالمين وكي ما قلت شاو تو دي بري خدا قديك تو دي شكل خط دا بيني تو بري خدا الجامعة الشاشة التلفزيون تو دي جهد ديرت دا بيني او نالويريا وقتی وکو تو هزرا خوب کد با جرا کی دا تاییدی تی برینی که دیتا پیش شفته و فاذا وقتی هم بري خوب دینه مخلوقة رب العالمين علامات دليلا سرويش عندك خداي هاي وصفات تجي الموجودة صفات جي تماما ما قلت علاقة ما بين خالقي ومخلوقي جلي قوية كاشوا فيجا وياكي ما قلت هاي كمهندس بري خدة بنايتك او دي بري خدة بيجي اف مهندسي اف خريطة شكر ويشرف سركري جلي زيرك ابا فاذا على الاقل ما بين فان هردوكا يهي اكيد يهي ابا ما بين خالقي ومخلوقي جهي كاشا ما بين أبي مهندسي شولي هي ما بين أبي صباغي شولي هي تو بيتزاني أف صباغة يزيريك أف صباغة يمخلصة أف كهربائي كزيريك أف نجارة كزيريك وهكذا. فإذا شولي أشكرايا كو أو يزيريك يمخلصة. فإذا أف كونا أو وكو أمتدا كو چند مليون سالا أفا بوري و أفا شهدا كو أفا ربك هاي أبي ربي صفات يتاي وقت أنبري خداني وكي ما قلتي مليون مخلوقة رب العالمين هم هات يشيكرن وجلك نظامك جلك غريب وحتى أفريك هم هرب دواما عقل مروفي بيجيتن أكيد أفكونا يا بخدانينا أفكونا يا بخدانينا أفا هندا صالو زمانه اف چلوچی الویره اف عرض عصمانه بمپید ما هندا سریمه فاذا اوجی به خدا نینا شقصنا هننا شکرن وقتی هم برای خدا اینا
آلاف آلاف جاره هم برای خود دینه هنده تشت شنیکا چید بن ناف عردی چید بن و تینات وجوده دا و سخت بنه و کل روشه و تو ده برای خود اکید ایک صفات خود محییه شوا ده بیتا بهار تو ده برای خود که چند داوید گال سروی عردیشین بن کس نشب زانش بلی رب العالمین کس نشد هکه تو چی دیسا بهار اکادرین و تو عردی و کلی تو ده چند حشرات ناف دابینی زوستانت مری وگویت صاحبیه و اگر تو چه عرضه که کل دی سوا که ما گویی بهاره وقتی وقت خاصتا باران راست یا اونزی که سر عردید بن تو ده چند مریا بینی تو ده چند هنده نوعیت کرمای تایی تو ده بینی کو مکای کرمانه شنی کای چید بیه و تو ده برای خدا هنده کرمیه تایی ابدو سرانه نیوه که راقت یا نامرید گاوه دا لحیم بی و اوی سروی اوی وکو پی و برینو که او بیا سر پی سر ری و چو و یدی بیا کریوی بینما برینو که یبدو سرابی نمره و فایدن حیوان اک دمرید با عرده که پشت سشار روش که هره برای خوده پی آلاف و هزارات تو دبینه کرمیت چه بی اف کرمش نیکایت چه بی روحیه هاتیه و فایدن روژه داد ملایین گوبه عد و حسب امنشن بیجن جه و هن قدر تشت مخلوق رب العالمین تیتا دنیا روح تیتا و زیکا هندکی شانت مرنوه جه و فایدن صفتك صفت رب العالمین المحیی مروفا اف کرمه و اف حشراته اف مخلوقات چه نکرنه چه انسان جا چه نکرنه چه معامله او چه نکرنه عردی او چه نکرنه خوده یه شکر اف عرده قانونه که بودانای حتی وکو اف حشراته اف مروفه اف حیواناته اف همی بینه دنیای هکم هزر خوب کن میلیون تشتاده اویتو اکو منظرت جان باهیزه عربه و برای خداوند منظره دبیت از وستن هر برای خدا بفردید منظره که دبیت بهار منظره که دیدید و ماشاءالله اف کلیل که هنده قدر صور و سپیو کسکو صور و شین و بنوشیو تو برای خداوند نوع دیو تو برای خداوند دارد دارماز و داربرین و دیندار و اوان چلوچیا اف شکلت هنده قدر تازه اف صورته اف شکله خوشینا بینه اکید مصوره که هی که صفت رب العالمین المصور اف صورته دایا اوان تشتای همیا هکه تو حضر خوب باش که ادوان مخلوقات دا تو ده برای خوده اف مخلوقه یه بوتا تخفید ید بشتا تا خدایی که هی او خدا صفت توی اوانه و که بدع الزمان من سعید النورسی خود جرازی بید خاصتا وقتی دو کد بیا بهار داشتنش در و بالگه که چلی داینیتن دف طلبت خود راوسی دبو آخفید دوشته اف بالگه ید بجیتا تا خدای های ید بجیتا تا صفت خدای اوانه ایکشوان گلک حکیمه گلک علیمه گلک خبیره و هكذا یعنی بالگه چلی دا درسه که محاضره که سر بلگه چلی داده تا طلبت خو بلگه چلی اوه نه چو قرآن وکد و مطالعه بکد آیات قرآن یل بیراوی و آیات قرآن شرح کد تطبیق کد سر بلگه چلی صفت رب العالمین تانا پیش شوید بلگه چلی را آن کرمه که را آن مریه که را آن هر تصویره که انسان ببینید اوه اگه تو برای خود احوصا هوان مخلوقه و تصویرتوان و حوالی مختبره بکه عقلتا جویجاره شود که داتا شوریتو دی چه بینی تو دی برای خود حکمت رب العالمین یا آشکرایه که خدای حکیمه خدای مریده خدای رحیمه تو دی بینی اف تدبیره گلک محکمه که خدای علمیوی برفره تو دی برای خدای و نعمت رب العالمین دیل من کری نعمت خانه و خانه که تو برای خود چند نوعیت یت خانه نیت قیتی جنمه نیسکه نوکه جه خروفیه گارسه طالایه تظانه هر تشتی که وکو بیتا خارن انواع فاقنه انواع گوشتینه انواع تشتت خانینه فإذا دیتا پیش شویتا اوی وکو بما شکر کو خدایه گلک الرحمن گلک رحیمه هروسا دیگازی که تتا که قدرت رب العالمین آشکرایه که او خالقه
او خالق جي موجودة هي حاضرة هروسا اكي تو هزرا خوب كان مخلوقة رب العالمين دا تو دي چه نتيجة لدار اخي صفات رب العالمين تماما دي بوتا اشكرا بنت مخلوقة رب العالمين دا جبروي چنده وكي ما قلت رب العالمين القرآن دا قصد كتا عالم ايمان بخده بينن و توحيد خده بكن خده بتنية شف مخلوقة رب العالمين اكشون آياتا اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون رب العالمين بري عالم خردته مخلوق خو بري خب ده آسمانا بري خب ده عردي بري خب ده شب روجه بيجي شكرنا وان آسمانا شكرنا في عردي شكرنا شب روجه شب ده خلاص بيت روجه روج ده خلاص بيت شب هروس على طول شب وروجه وشب وروجه شب وروجه أفا عظمة رب العالمين قدرة رب العالمين علم رب العالمين لأشكرات بيتن هروسا اكتو برا خده اف هنده قدر يرون هنگه شاته دا ترسن شبنه بحری ملا ونیا نایکی تشتا که با داره که برای که باجته دا چند بنه بحری دا اف سفینه هنده قدر یامازن باجره که مروودش داته دا آن چند طنت یتشتا آسنا چیمنتو تشتا دیکناته دا ولسل بحر دی بره و چیتن ما شاء الله عظمت بوی خوده اف سفینه سلوی اوهو سیارون ریو بشیتن و جاری عالم خو منفعت لی ببینیتن قرب و قری و جا علاقت تجاری يتصنع بدل ببن ما بين واندا ان اف بارانا رب العالمين جرداتني تاخري روش شكري جرمه وهيف شكري واف محيطات شكري بحر شكري الروش جرمه دتا بحر گرم ببیتن بخاراوی بلند ببیتن او بخار بشید شنیک رب العالمین انواع هوا شکره ایک نهر کو بلند ببشید آسمانا یدی نهر بکفیت افسر بحره و نوعی که دی بالب داد باجوتن اوه و جود او عرض خدا حس کره همی چپه جود بکفیت سر عرضی نه هما پیگ و وکی طناکه که پی وب عرض بکفیتن نه چپه بیت آخره ماشالله وجدت آخدا چت آخره هنده ده فایده و اوه بید عرض به هات آفدان یا ده پیشین بید دار ده پیشین بید هنده جی ده چتنداف آخدا دلکانی که در کوید دلبیرا در کوید ده بیت ریبار ده جاری بین هنده جی عرض دوی وخود ده چند نیوکا آخدا ده بنا بحیرات هنف آخدا پشتی هنگی و جشنی که استفاده لبیتا کرن رب العالمین اوه عرض شیند کرد و سخت کتن اوه بارانه اوه وکو رب العالمین بما فرید کتن آن هروسا که تو برای خود انواع با این یه شرقیه یه غربیه شمالیه جنوبیه آن تو برای خود اوان عورا یه تجی آوه او عور وکی علمات بجن هکی او عور بوی باران و جور دب کفید دی عردی ویران کرد بس او جه خود حس کری لبید همه چپه جور در نافی عوری دی اتاخاره که رب العالمین مسخر کری بوما که انسان و ما بین عرض و عصمانه دا اوه همی نشانن خالقه که های خدای که های او خدای خالقه ی علیمه ی رحمانه ی رحیمه ی کریمه ی خبیره حتی دیمای صفات رب العالمین همی لتنا ظانین جبرویک شنده اکه عربی وقتی پسیرلیات که کرن گویی تو چه زانی خدا هیا گویی هیکه چون برای خود دم شیمپت حشتره که الویرایت شوی حتی پیش اول مره اصلا حشتره که الویرا در باز بی او حشتره یا بچی که آنیا مازنه بس اکید حشتره که در باز بی اگه مدید زبله حشتره که جیل ویره اکید مزانی حشتره که هاتیا ویره شکو زبل به حشتر نینه و فایدن وقت از برای خودم وان آسمانا و وان اوان برجت آسمانا هنگ از برای خودم وی عردی و
وفان صحراء هنكز بري خدا ما في بحري وان موجود بحرة أكيد أتظانم خدای که هی خدای ها وان صحرا خدای في عصماني وخدای اوان بحرا او بخوش نبينا فإذا حصام دي ظن خدای جماعي خدای يبرحمة يرحمانة يرحيمة يكريمة فإذا مخلوقة رب العالمين وكي خدي كي تصفات رب العالمين تناف في مخلوق دا ببينه ام دي چوا ظانين خدای خالقه و کسی دی خالق نینه ام وکی ما گوتی ممکن نبیتن اگه تشتگی نبیت و تشتی بکت ام داده هنده که نه هنده تشتی تای اکید اب خودشتا نکن اگه تو شو تبر خدای شا صحرای که انت شا جویه کی تبر خدای مروفه کلویره یمره و شیر جیل دف هر شکل دف سروی مروی پیوانینه و علوی دراندیه و او شیر جیل دف راستیایه اکید تو دبیجی وی شیری اف مروه یه خاره یه کشته اوه هرچی اف مروه یه کشته یه خاره اوه ها بس اگه تبر خدای برای کلویره و مروه کلویره درش کریه سروی پاقاندیه و برای کلویره بخوینه ابدا تو نبیجی وی بری اف مروه کشتی نه دبیجی مروه که اف برای السروی مروی دا یه پیشکان دی فإذا برای الویره چکو اف برای جامده یه حشکه یه رقعه رحتنينه حركنينه بربخونا رابطم في مروفي بكفيتنا با راسا تو دبيج مروفي كأفبرا يلسري في مروفي داي فإذا اف دنيا جهمي بيك وكي في بري نشد چه حركات كاد نشد چه تشتا شي كاد نشد چه تشتا بمرنيتن فإذا أكيد اف مخلوق رب العالمين افهو صحات يا شي كرن أكيد خالقي كهي صانعي كهي وکی ما گویی کاچوا وقتی تا برای خدا ومیزه نجاره تا پیش شویده که نجاره که شکری تا برای خدا و ساعته حصای ساعت ها تا پیش شویده اوی حصای شکری وقتی تو برای خدا و کونجی ده حصاد دماغ تا داد عقل تا داد ایتا پیش شویده هر وقتی تو بچاف بینی او خالقی که هی او خالقی اف عرده اف عصمانه اف کونه اف دنيايا اف مروفا وهندي وكود في كونه دا رب العالمين يتشكر فاذا تشتوكو يبي الروح بيت نشد حركه بكت بخو لازمه عندك يشكر هذا نسبة بال اكمل بلا خدته كافرت قريشيا يتمكهيا وغير وان جابا وان عبادت بو صنمات كر عبادت بو صنمات كر جبروي چنده قرآن هات نهیوان کرش عبادت صنم نشوان دا صنم خو نشد چتشتا شیکن نشد خلقیت کرد صنم چتشتا یعنی کشکو دباس صنم ها کرد کل تشتن که او بیتا سبب عبادت خدا بیتا ترک کرن آن توحید خدا پی بیتا ترک کرن بجنوی صنم وجتوی اختیدا درابین برای که دارای که آم خرمه بقصبا تصویر مروفه که آنی گراش که مازن داشته کن دا اوی کنن صنم پاستوی عبادتی بو خدای کن حاشد گوتی اوه خدایه آن گوتی اوه ده بو موصایی که دف خدای اوه وجد ویره دا هنده جراجی عبادت بو مروفه حتی کرن حاشا یه گوتی خدایه یه گوتی گره خدایه آن پارچکش خدای حاشا نعوذ بالله شد بید ایک گله که باشه باز ده تقدیس شخصی که مروفه کی کرد وجب سبب یاد کافر بید اوی او مروف بخود کرده صنم یعنی چاوا او تشتوکو بس بو خدای درسته او بيشن اف مروفه جو وصايا او ويكرا صنم وجا فاذا فيلا دبر خداني نسبه بالفان صنما اوان شو ملكيه ابخو يتجامد بين او بين جبروي شنده اوان اف عرض عثمان شناي كرنا مروفه عرض عثمان شناي كرنا مروفه اف حكمته اف خريطه اف تخطيطه اف او وكو جلك دقيق اكيد اف شوله مروفه نينا وشو مروف نشينا شيكان وشو تجيب خو شينا بنافه فاذا
هيك مروف دي سجارة كدي جافت خود زلكت بري خودتا فيك هونه وهت خوشي وشنيت وهزر خود فيك هونه دابكت وحوالي مختبري بكت بشدة عقل مروفي دار ما بين دماغ و دلا نتیجه در کفیتن که چوا ویمیزه نجاره که شکره وصا اف عرده اف عصمانه اف مروفه اف حیوانات اف طیر و طواله اف مخلوقه وکد في دنیا دا خالقه که های او خالق جي صفات خويته اشكرات بيتنش مخلوق رب العالمين. رب العالمين قصدت يتا إنسانا يا أيها الناس ضرب مثل فاستمعوا له إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب. رب العالمين قصدت كرا إنسانا يا أيها الناس جل إنسان قلت ما تلاج بها وهاتا قلت باش قوه خبدني فاستمعوا له باش قوه خبدني أفا كيش كان قلت إن الذين تدعون من دون الله أويتوكو هنك حوارد كنه دعالت خازن جبل رب العالمين قول لاتا عزايا مناتا هبلا صنمت يت قريشيانا لن يخلقوا ذبابا خو ميشاكا يا ميشراش كيجي اوان شناكريا ونشن شيكنجي ولو اجتمعوا له هم بيوكم بنكم ميشراش كيكن نشن شيكن وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه وبرخده اف مشانده قدر يا ضعيف اف مشاكه بيت بيچنكش خانوان و خانوان تشتكي آن ببد نشنش لپا بین نداره. اوجی تفسیر یاوه لا يستنقذوه منه نشن لپا بین نداره. گوتی يعني مشكة يا ضعيفة دادة خاناتا تشتكي دافع خوب بنجت خودي بد دونش بشل لپا بین نداره. يقولي شلبيت ازشم بگیرم و همه كبش آلت همه لپا بین مده. گوتی بابو اوایل بیجتا قرآن معجزه که معجزه که یا علمی نکد بیجنه وقتی وکو میشاد دفع خدا تشتکه و رای کرد هیگه تو لپا بینه داره جیتا لپا خلاص نکرد هیگه گوری که هات گیسکل دفته بر و خندقانت مر و تو شوتا لپا اینا داره تش لپا خلاص نکرد خندقانش نکات اینا داره معنایت بیشتر هندی که میشه ماده که اگه دفع خوله دا اوی تشت دی فس دینی دی پیش کد گرخارنا تناعت اوه فاذا اف میشنده قدر یا ضعیف جلوی شنده گوته اف دنیا همی پیک و حاضر ببیتن او بیت میشه که شیکت نشد میشه که شیکت معنای اوه اف كونهات يا شيكرم في خريطة هند قدرية غريب اف حكمته هند قدرية مازن واف خبرته واف علمه واف مخلوق رب العالمين هند قدرية محكام اف هند صلو الزمان اف جلوشية اف صحرايا اف بحرايا ابد محتاج تصليحينينا اف عقل وكو كو انسان هند حزر خطي دابكات فان صنعات شيكات اف اكيد او خالق ها صفات المزني الدفايد نشتدد او خالق جلك عالمه جلك الرحمنه جلك الرحيمه جلك الظنايا جلك قادره جلك مريده وجلك خبيره فاذا خلاصه ام بيجن رب العالمين القران ده امر ما يكري ام هزر خب كان مخلوقه رب العالمين ده صفه رب العالمين ام بمياسين كشوا تو هزر خوب که وی ساعت داول دسته ده تو ساعتی پیزانی که یه زیره که آنه برای خدای خانی ده تو بزانی کنه و مهندس یه زیره که آنه برای خدا صبغه ده بزانی صبغه زیره که آنه بلا تشبیه ون مخلوقا جیت رب العالمین هکه تو باش هزر خودی داب که ده تا پیش جویت خالقه که هی افا صفت توینه دیمه های ام بجین امت مرحله که ده مرحلة يا انتخابات دا
هفيا مش خده أويا بمشكلة بمصيبات ببلاء وتسهل ملتي مدى درباز ببن ونتيجة ويجي إن شاء الله مصلحتها في ملتي دابت رب العالمين برحمة أخو كرم أخو قدرات أخو أف نعمة وكو دايما رب العالمين بما بيليت أف إيمان هيا وكو دايما رب العالمين بما بيليتن وبرفراتر ليكر وما بارزيتن ظلم ظالما وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.